اليوم البصرة تشهد أهم حدث ترحيب من مدينة البصرة، حدث ترحيب خالص. البصرة اليوم تقدم رسالة محبة وسلام عبر أكبر وأضخم برنامج تلفزيوني داعم لبطولة الخليج العربي باسم برنامج باص الخليج. هذا البرنامج سوف ينطلق من مدينة البصرة الجميلة المحبة لكل محافظات العراق وإلى جميع الدول الخليجية السبعة. ترى هناك جميع هذه الجهود التطوعية، كل هذه الفرق التطوعية، المئات لا بل الآلاف، كلها تقول أهلا وسهلا بإخوتنا جميعا. طبعا هذا الكرنفال المهم، وخاصة مهم بالنسبة للأهالي البصرية وأيضا البصرة بشكل عام والعراق بشكل كامل ومتكامل. اليوم احنا موجودين هنا بهذا الكرنفال المهم اللي صار له سنتين بجهود مبذولة وبتعب وسهر حتى يضبطون هذا المهرجان اللي راح يرتقي بالاسم العراقي، واللي راح نقول منه من خلاله والرسالة اللي حابين نوصلها انه احنا نقدر نصنع شيء من لا شيء. اليوم احنا راح نصنع اسم خليجي 25 عراقي بصري راح ينتقل من البصرة إلى بقية المحافظات العراقية، ومو بس العراقية وحتى بقية الدول الخليج. برنامج خاص ببطولة كأس الخليج، عنوان البرنامج باص الخليج، دعم لبطولة الخليج المقرر إقامتها في مطلع العام المقبل إن شاء الله. في المدينة الرياضية سينطلق هذا الحفل بعد ساعة من الآن تقريبا. الآن تلاحظ أنت معي أن عدد من السيارات الرياضية وموديلاتها الأمريكية وما شابه ذلك، كل ذلك من أجل إظهار البصرة بطريقة احترافية متجددة لتعطي دلالة للعالم أجمع بأن البصرة جاهزة لاحتضان خليجي 25. مرحبا بالأشقاء من الدول الخليجية، مرحبا بكل من قدم للبصرة من أجل دعم ملف البطولة ودعم البطولة الخليجية في البصرة. اهلا وسهلا باشقائنا العرب في الخليج 25 في البصره، واحنا كاداره رابطه ريال مدريد في البصره نرحب اجمل الترحيب باخواننا العرب والاشقاء، ومن هذا المكان في البصره الفيحاء من المدينه الرياضيه نرحب بهم باجمل الترحيب. قبل سنه سوينا هاشتاج خليجي 25، ونقول للاشقاء العرب انه الحمد لله والشكر، العراق امن، البصره امنه، فكل الهلا بيهم. احنا رساله لكل الدول اللي تريد تجي البصره، نقول لها كل الهلا واهلا وسهلا ومرحبا فيكم في البصره ان شاء الله. واليوم احنا طلعنا ك ride 75 دراجه، احنا نمثل البصره وكتعاون نادي العراق للسيارات والدراجات لهاشتاج خليجي 25. ماراثون البصرة الخيري هو حركة رياضية خيرية، الهدف من عندها مساعدة الفقراء. الأموال الماراثون راح تتوجه إلى بناء بيت لإحدى العوائل الفقيرة. الماراثون بدأ ويا انطلاقة خليج 25 ويا الإعلان مال قرعة الخليج. الهدف من الماراثون هو تعزيز ثقافة الرياضة بجميع أشكاله، مو مجرد في كرة القدم. نريد نركز إنه البصرة هي مدينة رياضية. والله هي مشاركة للبصرة وتغيير جو للشباب ومتنفه وجايين واهس بس أكثر. إن شاء الله مستعدين، إن شاء الله كل الهلا بيهم. كسباق يعني نوصل رساله للعالم انه احنا البصره جاهزه بتنظيم كل الاحتفالات والمهرجانات، وعلى المستوى الدولي، على المحلي والدولي. والله بالبداية أول شيء نحب نوصل رسالة حب وسلام واطمئنان لأخوتنا بالخليج من بصرة السيارة، من بصرة ملعب جذع النخلة، وهم جاي يشوفون حاليا الأجواء طيبة، وإحنا مستعدين استعداد كامل للقاء بهم إن شاء الله، ويتمتعون بمحافظتهم وبلدهم الثاني.